السلام عليكم ورحمة الله وبركاته. Today we are going to make a revision for lesson number 2, unit number 8. بهاي الدرس الثاني الوحدة الثامنة بدنا نعمل revision للدرس. بنرجع ونعيد ونكرر، كل ما تدرب على اللفظ لازم يشوف الكلمة ويربط بين الصورة والكلمة عشان المعلومة تتخزن عنده بذاكرته بطريقة صحيحة. إذا بسمع الكلمة، بتطلع على شكل الكلمة وبربط الشكل مع الصورة. يسمع، يركز ويعيد. Listen and point. Repeat. Catch. Catch. Hit. Hit. Kick. Kick. Jump. Jump. Run. Run. Throw. Throw. Come on, مرة. One. Listen and point. Repeat. Catch. Hit. Kick. Jump. Run. Throw. هلا بالنسبة للدرس نفس الكلام، كل ما استمع للأوديو وركز باللفظ بيقدر يقرأ بطريقة صحيحة. التدريب ثم التدريب. Two. Listen. Listen and read. Bossaball is a cool new sport. Bossaball players can jump and hit the ball with their hands. They can also kick the ball with their feet. Look at the photo. He's jumping and kicking the ball. The players aren't throwing the ball. They aren't running and catching it. There's also music at bossaball games. Players can listen to music and play at the same time. Sometimes people are playing the drums and dancing during the game. It's great. بهذا الدرس زي ما هو واضح عندكم بيحكي عن لعبة. اللعبة اسمها بوسابول وهي نيو سبورت، لعبة جديدة تقريبا من 10 سنوات تم ممارستها واكتشافها. اسمها بوسابول. البوسابول بلايرز اللاعبين في هاي اللعبة كان جمب and hit the ball with their hands. إذن هم بيقدروا جمب ينطوا وهت يضربوا الكرة بواسطة إيش؟ hands, their hands. They also can kick. kick اللي هو يعني يركل الكرة أو يدفشها بإجره. They can also kick the ball with their feet. إذن هم بركلوا الكرة ركل، كيك يعني بركلها أو بتفشها بإجره عن طريق القدم. أما الهت الضرب بيكون عن طريق الهاندز أور تولز، يعني زي البيس بول بيستخدم فيها المضرب، التنس بيستخدم المضرب، هون بيعمل هيتينج، بضرب البول عن طريق أداة. أما هون كيك اللي هي الركل أو إنه ينقرها بإجره، بإجره طبعا هي انت طبيعي بتحكيها هيك. Look at the photo، بحكي هون look at the photo. He is jumping and kicking the ball. هو jumping and kicking، بيعمل شغلتين at the same time. يعني لو بدي أسأل what is he doing right now، شوفي كيف السؤال بدك تسألي للولد أو للطالبة. What is he doing؟ He is jumping and kicking the ball. The players aren't،
ما بيقدروا. اللاعبين في البوسيبول جيمز aren't throwing the ball، إنه يقذفوها. So the players aren't throwing the ball. They aren't running and catching it. يعني ما بيقدروا لا throwing يلقوا الكرة القاء أو يركضوا running and catching it. There's also music at possible games. فيها موسيقى. Players can listen to the music and play at the same time. يسمعوا ويلعبوا في نفس الوقت. Sometimes people are playing the drums and dancing during the game. وكمان الناس اللي بيكونوا الأوديوز الموجودين بيقدروا playing the drums and dancing during the play. It's great. So, كمان مرة منعيد الفقرة هاي عن لعبة اسمها Possible. It is a new game. The Possible players can jump and hit the ball with their hands. They can kick the ball with their feet. Look at the photo. He is jumping and kicking the ball. The players aren't throwing the ball. They aren't running and catching it. There is a music in possible games. The players can listen to music and play at the same time. People are playing the drums and dancing during the game. Exercise number 3, you are going to write yes or no. Possible is an old sport. No, it's a new sport. Possible players can jump, kick and hit the ball. Yes, they can. Possible and baseball are the same. What do you think? No, because possible look like football game. Possible players run and catch. What do you think? No, they aren't running and catching the ball. Sometimes people play the drums and dance during possible game. Yes, they are. So this is the text. Practice on reading, matching the word with the pictures, and also practice on reading the word. Grammar. As we said, the grammar عبارة عن ممارسة. بهمني يعرف إنه الوقت اللي بده يمارس فيها هاي الجرامر right now. What are you doing right now? What is he doing right now? بده يجاوب. لما أنا أسأله What are you doing right now? I'm playing. إذا كان negative بده يقول I'm not playing. ننتبه إنه ال I am short form إلها am. تمام؟ بس لما يجي مع النيجاتيف ما بيصير أختصر النوت. مع الام بالذات بختصر الاي ام بتصير ام، بس نوت بتضل زي ما هي. ممنوع يعني تختصر هاي، بس الاي ام بختصرها بتصير ام نوت بلاينج. الشورت فورم للار نوت هون بعمل فيها شورت فورم ارنت. اذا ار نوت انت، از نوت ازنت. تمام؟ إذن الـ is not والـ are not فيها short form. بختصرها إني بحذف الـ O بحط بدالها apostrophe. بحذف الـ O بحط بدالها apostrophe. بس الـ I am بختصر، بس الـ I am بتصير am. Not ما بختصرها نهائيا، بتضلها زي ما هي. So I'm not playing. You aren't playing. He, she, it isn't playing. هلا حكتيها aren't or aren't. Both of them are right. Aren't or aren't the same. يعني بس الار تكون خفيفة ما تكون تقيلة. يعني aren't aren't طلع كيف، يعني بالجهتين تكون خفيفة. We aren't playing. You aren't playing. So إذا النيجاتيف في كل الأحوال بده حطه مع الverb to be am are is. مع الار والis بحذف الo بحط apostrophe short form لإلهم. أما مع الـ I am بس بعمل اختصار للـ I am بتصير am not. الverb بضل بنفس الحالة ing، ما بقيم معه إشي لا بالaffirmative ولا بالنيجاتيف، لأنه الaffirmative أو النيجاتيف بتقوم بس على الverb to be، هذا اللي بتغير.
في نيجاتيف بحط له نوت، بالأفيرماتيف بضل زي ما هو. عندنا هاي النقطة حكينا لما تكون الكلمة مقطع واحد hit run swim، مقطع واحد يعني ما بقطع الكلمة لما أقرأها على مقطعين ثلاثة، فأنا باجي بحكي hit مرة واحدة، run مرة واحدة، swim مرة واحدة، مقطع واحد. إذا الكلمة مقطع واحد إذا بتكون كلمة قصيرة، فبيكون آخر الحرف عبارة عن consonant vowel consonant، حرف صامت علة صامت. وأحرف العلة I O U E I O U E I O I O A I O U E A. إذا أحرف العلة إجت قبل الحرف الأخير وراها بيجي consonant، بهاي الحالة فقط لا غير بعمل دبل للحرف الأخير، hit hitting، run running، swim swimming. إذن الكلمة لما تكون مقطع واحد one syllable وconsonant vowel consonant، الفول اللي هم a u o i e، بقوم بمضاعفة الحرف الأخير اللي هو الحرف الconsonant. وياريت نلتزم بس بكلمات الكتاب، ما نروح نجيب للطالب كلمات من خارج الكتاب عشان يعني ندربوا على أشياء، خلص إحنا دائما نلتزم بالكتاب. تمام؟ هلأ بهذا التمرين بدنا نشوف إنه زي ما حكينا بنربط الضمائر البرونونز أو نونز اللي بتيجي في بداية الجملة، كل واحد إيش اللي بناسبها من الأفعال الفيرب تو بي. لما تكون عندنا نيجاتيف هيطالب لك نوت، إذا بده يكون التمرين نيجاتيف. إذا كان التمرين نيجاتيف بدنا نحط نوت مع الفيرب تو بي ونضيف اي ان جي للفيرب. دي شو بحط لها مع الدي؟ ار. شو النيجاتيف تبع الار؟ are not or aren't. مع الـ play aren't playing، بحط ing للverb. dad singular، مع الـ not شو بتصير؟ isn't cooking in the kitchen. dad isn't cooking in the kitchen. number 3 dance، بدي انتبه هاي الملاحظة من الدرس اللي قبله انه لما تكون الكلمة بتنتهي بـ e بدي احذف الـ e بعدين بحط ing. عندي negative بتطلع على البرونونز ولا النونز الموجود عندي يو، بتاخد ار ارنت دانسينج. بولا سينجولر، فشو بتاخد؟ از مع النيجاتيف، ازنت كيكينج، بولا ازنت كيكينج ذا بول. اي بتاخد ام، والنيجاتيف برجع بنتبه انه ما بختصر النوت، النوت بتنكتب زي ما هي، الاختصار مع الـ I am بتصير I'm not hitting. هون عملنا double T لأنه consonant vowel consonant. فالموضوع عبارة عن ممارسة ومتابعة وإيش استمرارية عشان الطالب يعرف يطبق إنه right now tell me what is happening right now، إيش اللي بحدث بهاي اللحظة. تمام حبيباتي، يعطيكم العافية.